اسیر سئیں آ تے اپݨا کلام سݨویسن۔ تالیاں نال استقبال سئیں فیض احمد اسیر۔ کاوش، اتنے سوہݨے لوگ اتھاں موجود ہن، ٻہوں اچھے لکھاری۔ میں اپݨی حاضری دے طور تے ہک ݙو شعر پیش کر کے ول، نوجوانیں دا حق زیادہ ہے کہ دل اوندا گھر ہا، دور کائنا ہا، میکوں اتنا شعور کائنا ہا۔ دل اوندا گھر ہا، دور کائنا ہا، میکوں اتنا شعور کائنا ہا۔ جینکوں لبھدا ریہاں زمانے تے، او تاں نیڑے ہا، دور کائنا ہا۔ مہربانی سئیں، جینکوں لبھدا ریہاں زمانے تے، او تاں نیڑے ہا، دور کائنا ہا۔ ہک حضور چھوٹی جئی غزل، چھوٹی جئی بحر اچ ہے کہ مارے بھانویں تو تو کرے، محبوب تھیا جو جو کرے۔ مارے بھانویں تو تو کرے، محبوب تھیا جو جو کرے۔ او زندگی دا پندھ کرݨا تاں ہس، کھل کھل کرے رو رو۔ اور اندر دی مل کچ نہ سڳیا، اندر دی مل کچ نہ سڳیا، ٻاہروں ودا دھو پو کرے۔ اور سارا شہر چپ چاپ ہے، ڳالھا ودا یو بو کرے۔ کلہا اسیر عاشق تیݙا، ہائے ہائے کرے، ہو ہو کرے، مارے بھانویں تو تو کرے، محبوب تھیا جو جو کرے۔ کرم۔